شاهد داون لي رجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات صلى على محمد. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، الصلاة والسلام على ملك النبي وآدم بين الماء والتين محبت بري صلوات. اندي ایکو تھوڑی جی کم کریں مہربانی. الصلاة والسلام على حسن المسموم وعلى حسين الغريب الوجدي امين الرلوي. سنی ہے کیتی ہیں تڑیاں کھوسدیاں ویکھ کے ایک سطر. سیدہ دے میرا روک نہیں رہا مظلوم ہمیں. اللہ اے قبول کری میرا روک نہیں رہا. اچھا جنہ ہائے نہیں کیتی کائے نال دشمنی ہوئے تے اون دے نال پردہ دار ہو لوگ نہیں لڑ دے. دوان سے منوگر سیدو اور دے پاس دے کے وین کر کے آدھے میں در روک نہیں رہا میں دیاں بینی نال. جی میں لکھواری آکا میں کوئی تھکتا پیان ہو کر آتھ کی بن لے رو رو کے سید آدھے میں در روک نہیں رہا متا سون گنے غازی تے میں کو کیوں مجبور کرنے لے کوئی جور میں تانڈا سا کیوں وال وال کے مظلوم نو جھنکا دینا. او امیر بندو سجن دیہائے نہ نکل سی اتر وسدے پہن سید وائل کر کے آدھائی جیندہ کلمہ پڑھ دائے میں اپتاری ہوئی دا تے پہ آوا تعظیم کرنے لائے شریف دا پوترے آٹ والیوں رام ایڈی تھکیوں ہی بین روئن. جی میں ہزار میں لکھ واری اک میں کوئی تھکتا پیاں کائنات قربان روئے ہو جیندہ نقصان ہوئے. جی بسم اللہ میں نو کرا سیدہ دا جیندہ کلمہ پڑھ دائے میں آپ تاری ہوئی دا تے پہ آوا تعظیم کرے لائے و شریف دا پوترے آٹ والوں رام ایڈی تھکیوں ہی بین روئے. شالو جاں وکھیں سارن تو چھوٹا مولد مدان دعا پہ منگنا جیسے خادم حسین انشاءاللہ اس وقت تک کوئی مرد مستور موت نہ ویکھے جب تک نگری نہ ویکھے جتھے آدھی رہی ہے زمین اچھی یوم براد سجدہ ویکھنا ہے انشاءاللہ بازار ویکھیں جتھے اوکھی ٹھوڑیے رومن دا پتہ لگنا قبر چھے جدہ اولے اولے وازہ سی پیار نال پچھائے مری ادھیاں نو رون دا رہے ہیں. مالک بابی وران دی میں نے قبول فرماوے دا محرم دی رات ڈلی
آج ڈلے کو جیڈا ہی قریبی رشتہ دار تینو ملن دی کوشش کریں کو ملے نہیں ان ہک گل آکھے تے کو ملن ضرور آ پر بی بی زینب دا نقصان وڈا ہوا میں کہ ڈام و حرم دی رات ڈلی ہور منظر دچھے کہیں پاسو کوئی تلواری بیٹھا تیز کریں دے کہیں پاسو نیزے ہر بندہ روندہ پہ جائیں بندہ دا ذہن کربلا دے ٹبیاں تے نقشے ایو منظر وے کہ ہور اللہ دا ٹبیاں چے نکل گئے تے انجے ڈو میں سر تیرا کیا دے کیا کی تو ہی کیوں مندو ہی آن دا گھڑے نواغ پکڑے آن آجے دا غریب ہویا اللہ ہے ہائے کر کے رونا مولو سجاو دی سنتے نا اتنا میں چاہنا ہوں کیڑی سونی ہائے کیتی ہے نا واگ پکڑے ہاں نا آج ایڈا غریب ہوئے کیڑے مولا نولان دے دروازے تے ویسے میں بسم اللہ کر رہا آدھا کیا کی تو ہی نا واگ پکڑے ہاں نا آج ایڈا غریب ہوئے مصیبت دے بدلنچ ویڈیج گئی بطول دا پتر آدھا کیڑے مونا لنا دے دروازے تے ویسے واتا دا کھڑا تو جیڑے وڈا گنے گار ہوئے انہا تو وڈا سخی کوئی نہیں آئے انہا تو وڈا لجبال تو رہے اتھا ہیں جتا آل افسر بیٹھے ہیں عمر ابن ساتھ سارے اکھلانت بے شمار اور پہلی گل پچھی کل جنگ ہو سی میں عقیدی اللہ دا کرن جڑے آئے کر کے روندے پہ کمینا دے بالکل ہو سی اور ہاتھ چبت دے آدھا یار جنگ مقصد نہیں ایہ ستر سنائے چاچا خادم دعا کرے سو بزرگو اور ہاتھ بند کیا دے جنگ مقصد نہیں انہا دے دارتے لگے وینو دار آیا نو خالی نہیں ولین دے کمینا دے جنگو سی ہورا دے گل سنتو انو سن فوجات مان تو اڑی 9 لاکھ تے انہا دے ایک عباس کافی ہے وہ آیا ہی نہیں جلدی آئے نہ نکلے آدھے میں بھی کوئی عام سپاہی نہیں میں فوج دے جرنائلہ میں تو اڑی امنتہ کرائی نہ کرائی اس غریب دیاں بہنہ نال انو خطر ہے تو سا حملہ کرنا ہی کدائیں بھیرا ویسل کدائیں بھین مرحبا بڑی روانیت مطا کہیں دے فاسنا رات بیٹھا روندو ہوئے آیا رومنے جھولی ودھاویں میں بھین دے بالکل قریب آ گیا یہ 17 جائے واسطے میں لفظ شروع کی تن آدھے میں اپنے خیمے دا منظر تا ویکھا جڑے کھڑ کر روندے پنجا جائیں ہون ہائے نہ کیتی ہو بندہ میرو سی آدھے میں اپنے خیمے دا منظر ویکھا 4 سال دی اور دی ماں کوئی سامان اماں اے چادر پھوپی زینب دیتی اے برکا پھوپی کلثوم دیتا اے دور مینو حسین دی دھی دیت مرحبا شل آپ نے رکھ خرچ کرنا آئے نہ کرو نہ کر رہا میں بسم اللہ کرنا بابا بسم اللہ کرنا چاچو رہا دنے شام غریبہ تو پہلے بڑے دی رہی ماں دھی دے پاس دے کیا دی تیرا ونیوں تا لکا سکتی ہیں سمان کی تا لکا سا آدھی اممہ فکر نہ کر آج بابا جانے تھے میں جانا ماں دی پیو دے سامنے بولے سے انہوں ہر دے قدم آنی تھائیں بزرگ ایک 70 پڑھ دیں جوانی مانو جوان اوکھے رون دیں جے رو پڑھن وہ 40 سال رات رون دیں جے جوانو ایلی اکبر دے یوتی دے صدقہ جوانی مانو انہوں ہر دے قدم آنی پیو دے کانڈ کی تھی ہر آدھے کن گئی آوے پیو دے دے کیا دیا ناراض نہ تھی میں اجڑی تے تیرے دشمنہ دے گھر گئی آ او نبے وطنا دی غربتے بہنچر تا ہی روندی رہیا ہاتھ ہی عباس دی امانت و سینے تے آوے آدیتوں تا آدھا آوے ساڑھے دشمن ہے میں سنیاں گالی بھئیاں او مظلوم حسین دی اترے بہنی تینو ویر سدے دیا رہی واہ واہ بسم اللہ کر اللہ ہے قبول کری جی میں لکھواری آقا تو تا آدھا آوے ساڑھے دشمن ہے میں سنیاں گالی بھئیاں او مظلوم حسین دیا ترہی بہنی تینو ویر سدے دیا میں لکھوار کھا تو تا آدھا ہاں میں کوئی تھک دا پیاں بابا تو تا آدھا ہاں ساڑھے دشمن ہیں میں سنیاں گالی بہیاں او مظلوم حسین دیا ترہی بہنی تینو ویر سدے دیا اور آدھے میں نو کہانی سنا آدھے پہلے میں نو مطمئن کر آگ سے تک ہو جنا اور آدھے میں نو مدینہ علی محمد دی قسم آدھی ساچ رسا مدینہ علی محمد نو جان دیں اللہ آئے قبول کری سونے آسو آگئے بچڑا میں تا کلمہ ہی ہوئی اندھا پڑھ دا دی آیا کرو آگ کلمہ پڑھ کے پہ لٹھیں دے ہو اور آدھے میں نو قرآن دی قسم بابا قرآن نو جان دا ہوں یا تفسیرہ جگلہ چنر رولے
بابا مینوں مرضی دا زامن دے ہورا دا دسا پیو درے کیا دیا او سامنے جڑا علم پکڑی کھلے نا او آیا ہی نہیں جندی ہائے نہیں ہائے نہ نکل سی ہورا دے میں دا دشمن یا دیا میرا تا چاچا ہے بسم اللہ کراں ماں شبیر دی راضی ہوئی بسم اللہ کراں بابا مینوں علم والا غازی زامن دے ہورا دے میں دا دشمن یا دیا میرا تا چاچا ہے اچھا المال انتظار ختم المال ازامن سنا کہانی بابا کل اعلان نہیں تھے ہر افسر دی بیوی بیٹی ونجن دریا دی سیر تے مہمان واکھے آمنے نالو واکھے میں نو آلیا دے وین نہیں ونجن دے میں دائی نو نال لاکھ ٹوریاں پانی نو ہاتھ نہیں لایا تے ایو کو جا دی رہی ہیں تم ہی باندھا پہ ہیں ساکی ایک کوثر دیاں دیاں تسین کائنات کو بابا راہ بھول کے غریباں دے خیمے کول گزرے میں ڈٹھے دوار صاحب 17 اوکھیاں 4 سالاں دی سید آزادی میری دائی کول پچھے کون ہے میں آکھیا نہ دساویں اے ہن ساڈے دشمن دائی آکھیا کہندے دائی چ دسو جو ہور دی دیے بابا جدا تے نہ آیا معلوم ہوندا جو کائنات ڈان دیے کائی آدی اے چاچے دی دی والا کائی آدی اے مامے دی دی والا کائی آدی آئی بھرا دی دی والا آدھی بابا مرونیا منظر نہ ویکھا ایک بی بی ہے جائیں اٹھن دی کوشش کی دیئے پر اٹھ نہیں سکی مائیاں دھڑے کہ آدھی میں نو اٹھاؤ میرے بھرا دی دی آگئی ہے اور آدھے پچھنا ہوئی کون بابا میں نو آکھیا نے حسین بادشاہ دی وڈی بینے بابا جی یقین کرائے اور بے پاس مو کر کے آدھے نہ تو آنے آلہ نوکرہ نو بھرا سدے آدھے آجے دی غریب ہو گئی ہے نوکرہ نو بھرا مرحبا بسم اللہ کرو شلا اپنے ڈکھچ کرائی آئے نہ کرو آواز ٹھیک کروائی دی رب اللہ میں مہربانی جڑے آئے کر کرو دے پیو وہ آکھیا جلدی کرو کرسی لایا ہوں میرے بھرا دی دی آ گئی میرے سامنے کرسی را گیا دی آئی بھرا دی دی کرسی تے بھائے میں آکھیا بی بی کی میں ہو سکتا ہے میں نوکر دی دی کرسی تے بھائے دردالے لوگو میں نوکر دی دی کرسی تے تو علی شہن شاہ دی دی مٹی تے بھائے میرا سر چوم کیا دی گل جڑ دی میں تو افسر دی دی تو کرسی تے بھائے میں غریب دی بھائے نہ میں مٹی تے بھائے تو دریاں دے مالک دی دی میں ترائے دے آڑے دے تسے دی بھائے نہ مرحبا اللہ ہے قبول کری تھوڑی جواد نے میں جتنے وائن کر کے روندے پہ چاچا کھا دے میں اس تو وڈی ستر مسائب دی میری ذاکرچ کوئی نہیں جڑا بندہ ہونتا ہی نہیں ہائے کر سگیا ممبرت میرا ہاتھ روے وہ جدہ نقصان ہوئے وقت میرا سر چمہ زادی کرسی تنی میں باندیا میری جھولی چباؤ بابا جدہ جھولی دن آیا ہے وہ ابھی بھی بہر نہیں ہے میں آکھے عزت علی سائن ان کیوں پہ رو دے ہو میں کو گل نہ لاؤ کیا دیا یہ قوام جھولی نہ سمجھے یہ جھولی چمہ اول محمد کڑا نہیں بلے میرے اکبر دی جھولی ہے اوہ میرے نال دیا شکل اللہ میری جھولی مرحبا بسم اللہ کرو شلا اپنے ڈکھنچ کرائیں آئے نہ کرو بابا میں جھولی اچ بہ گئی آخری ستر میں آگیا بی بی دساؤ تیرے بھراؤ دا کیا نائے میں نو آکھ اس میرے بھراؤ دا نائے غریب حسین میں آکھ بی بی جے تیرے بھراؤ دا نائے حسین وات نہیں بچدا جڑا روے نہ آیا جھولیاں مدھاوے بندہ مقدر دا گلا کرے جڑا ہونی نہ آئے کر سکے میں آکھ بی بی جے تیرے بھراؤ دا نائے حسین وات نہیں بچدا میں نو آکھ اس وجہ کیا ہے میں آکھ میرا بابا تیرے بھراؤ دے مارن دیا منتا منی ودے میرے گلچ بائیں پاؤ کیا دیے جدہ خیمے ونجے شامل بابا خیمے آوی اندھے گلچ بائیں پاؤ کیا کہ مدین علی بھیل سلام دے دیئے آدھی آیا ہر کوئی مارے کتو نما مرحبا او تو زدی دعا دا جم مرحبا بسم اللہ کرام
ایوائل دا سواو میرے چاچا جان زاکر ملک مختار حسن کھو کھر درون پہنچے او پڑ دیوں دیل ہو را دے وال کیویا آدھیا بابا کیا دا ساوا ایک میرے سن دی بی بی رو رو کے میں کن رو آیا اس میں کن وکھرے خیمے گھن گئی ایک پنگا آنو بھی کھایا سینہ دکھی تماتم نہ کرے بابا او جدہ خیمے گئی او اسگر دو دکھائے و تمہیں دو دیکھ کے اچھرو کے ویل کر کے آدھیا تو آدھیا نظرہ وچی اسام باغی سی کیڑا جو رمائی میں دے اسگر میں مر گئی جدہ پیاسے ویر دے موتو کپڑا چاہے مرحبا سونا رو چکے جتنے ہائے کر کے رو دے پیو بابا جدا کپڑا ہٹائے اچھیا مہینے دا گل اسگر دا دے کے وات میں دا دے کے اچھرو کے ویل کر کے آدھیا یا مالک دریاں واندی چاچے دی دیئی مانگ پاڑ میں کو آدھیا مروے صدقے آخری ستر جڑا ہونتا ہی نہیں رو سکیا جولی وداوے اور مارنا کوئی نہیں امتیانم تماشا اولار ہے میرے دشمن نے گھر کیوں گئی آوے آدھیا بابا تو ظلم گھر میں وار سدے دیا جڑے روندے پہ اللہ گوائے اور آدھے ساڑا اپنے وار سانو ماتمیوں پہلے بیٹھی آئی وطلیاں ٹیکے اٹھئے سارے چرے ترواؤ کیا دیا چاچا غازی دی جھنکا ودی جھلیں دی آئی ماتمیوں وین آئل مکے عباس گھوڑا دوڑایا ہے غازی دا چہرہ سرخے جدہ ہر تدید پہی غازی گھوڑے دیواغ چھوڑ دیتی ہے تکیڑا وین کیتا ہے بے وارس نہیں میں آگیا تیدی دی نہیں دی ہے غازی اگے واگا وچتے ہاتھ پائے رہی روندی بین نماز جی جی بسم اللہ میں لکھوار یا کھا بے وارس نہیں میں آگیا تیدی دی نہیں دی ہے غازی چلو حکم نتنے زندگی دا پتا کوئی نہیں ممبر دی قسمیں جڑے ہائے کر کے رون دے پہ ہو انہوں عباس گھوڑے تلت تھائے انہوں اور باہر آیا جڑا روین آیا جولی ودا ہوئے آدھے مولا میں مارنا تو کوئی نہیں میں تدید امتیان لے آئے غازی آدھے تیں جنک دیتی زینب تم مسلح چھوٹ گی ہے آدھے عباس باج پاؤں دے چھڑا ونا لا کوئی نہیں اور ہاتھ مان کے آدھے میں معافی مانگ دا اللہ غلطیاں دی دے جیڑیاں میں مجرم تو تھائیاں میں واگ گھوڑے روے وہ جدہ نقصان بسم اللہ کرا آتمال کے آدھے میں معافی مانگ دا اللہ غلطیاں دی آئے کیتی ہے یہ جملہ شام علی کواری مو کر کے میرے نارال کے آنکھو علی دی دی ہو را پڑی دین تماشا مرا تا کوئی نا تیرے کلو مسلح چھوٹ گیا ہے اوہلے کیوے نبھیے جدہ سکینہ ہاتھ بن دیا آدھی آئی نمار میرے چھوڑا والا لے مارے بسم اللہ